السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ والصلاة والسلام علی رسول اللہ۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ وانہ لتنزیل رب العالمین۔ نزل به الروح الامین علی قلبک لتکون من المنذرین بلسان عربی مبین۔ وانہ لفی زبر الاولین۔ اولم یکن لهم آیة ان یعلمه علماء بنی اسرائیل۔ ولو نزلناه على بعض الأعجمين فقرأه عليهم ما كانوا به مؤمنين كذلك سلكناه في قلوب المجرمين لا يؤمنون به حتى يروا العذاب الأليم فيأتيهم بغتة وهم لا يشعرون فيقولوا هل نحن منظرون فيقولون الله فيقولوا هل نحن منظرون۔ سبحان اللہ۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ عرض کرتت کہ قرآن کریم بابت و رسول اللہ صلی اللہ علیہ وسلم شان و مقام بابت اے آیت اشارہ ایں، چیا کہ آ کل دلیل و حجت کہ بیان بوتتنت، پہ اے خاطر آیتنت کہ اے دور و انسانانی رمب و لشکر کہ پیداگ انت چہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مبارکیں عہدہ بگیرے تاکہ رندا درہینانی راہ ہمش انت۔ پمیشا اے کلیں خبر پر آیاں ظاہر بباں۔ نوں بیایاں تو گوش بدار۔ وانہ لتنزیل رب العالمین۔ اے کلام کہ قریش برے یک خبرے کنت، قریش پہ اے خاطرہ کہ اولی گوشداروک اللہ کلام قریش ایں۔ چہ قریش پدا تالان بو دنیا تا۔ و اے نہ کہ قریش تیوگ تیوگ نہ منت۔ چی گوشے؟ قریش تا ابوبکر صدیق گون نا۔ قریشی، اولی قریشی، اولی قریش کہ سینگ زوریت اللہ دینا، بی بی خدیجہ رضی اللہ عنہا۔ عاقل و دانا و دولت و دین و دنیاوی اعتبارا عقل و فکر و شعور واہند۔ اول کہ اللہ رسول کیت کہ خدیجہ منا اے حالت گپتگ، لگی گوں تسلی و دل بڈی کہ نہ بابا، پریشانی ہبرے نہیں۔ اے گپاں کہ تو جنے، اے پریشان مبو، پریشان۔ فوراً بیا ورقہ بن نوفل کرا۔ ہمے قریش ایں، ابوبکر صدیق رضی اللہ عنہ شکلا، ورقہ بن نوفل رضی اللہ عنہ شکلا، کہ کماشیں عالم، وانندہ، گوشی کہ هذا الناموس، اے ہما راز و رازدان انت و رازدار انت کہ اللہ رب العزت پیسری پیغمبرانی سر نام گی حضرت موسیٰ علیہ السلام۔ خیر۔ تو اے قریش ءَ را پدا ہمے ڈبہ کوپگا انت، ہمے قریش ءِ کوپگا انت ابوبکر صدیق رضی اللہ عنہ ءِ امارت و امامت و خلافت۔ ہمے قریش ءِ بہر ءَ کپتگ گوں عمر، ہمے گوں سیدنا عثمان، گوں سیدنا علی، گوں سیدنا معاویہ، گوں تمامنا عباسی، اموی، ادھر قریش۔ وانہ لتنزیل رب العالمین۔ او قریش، اے اللہ ءِ کلام شعرے نہیں، سحرے نہیں۔ اگرچہ شما ہم گوشت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را، تا 40 سال گوشتی صادق و امین۔ نوں کہ گپ پہ اصلاح و اخلاص ءَ رسے، نوں گوشت کہ سحر کنگ بوت۔ اچ اللہ ءِ طرف ءَ نازل بوتگیں کتاب ءَ، رب العالمین، ہما کہ کلیں جہان ءِ پہازوکیں۔ یا اڑالیں قریش، شما ہم چہ ہمائی گنجا ورگا ئے۔ رحلة الشتاء والصيف، شما اے دلپسندیں کار سردی و گرمیانی سفر ایں۔ نہ سردی زانت نہ گرمی۔ سفر ءِ تہا ات کہ تہا ات۔ إيلافهم رحلة الشتاء والصيف۔ یعنی دل ءِ پسند ایں، یعنی دل ءِ دوستیں کار ہمش ایں کہ سردی و گرمیاں سفر بکنن۔ سردی ءِ دیمش یمن ءِ گورا ایں، گرمی ءِ دیمش شام ءِ گورا ایں۔ اے اللہ ءِ نازل کرتگیں کتاب ایں کہ کلیں دنیا ءِ پہازوکیں و ہر کجا کہ شما ہم دیستہ، دیستگیں شد و گوش والا مردم، شما چاما گوں مال و دولت رپتا و پیداگ ایں۔